ڀلي دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجان. لال جا پريمي سڀئي چئو جهوليلال. سائين جهوليلال جي جهاز تي ڪيئي ٿيا سوار، جن اوٽ ورتي سائينء جي تنهن جا ٻيڙا ٿيا پل ۾ پار. ڇويهين سوال جو صحيح جواب آهي ڊي. ڀڳوان جهوليلال سنت پڳر راء کي ورون نگريء جو درشن ڪرايو. سوال ستاويهون، جڏهن درياء جي اندر پڳر ديو کي ورون نگريء ۾ ڀڳوان جهوليلال وٺي ويا ته اتي انهن کي ڇا ڏيکاريائون؟ اي. پنهنجي روحانيت روپ. بي. سونا چاندي. سي. وڏا وڏا جيو. ڊي. هيرا جواهرات. اهڙا ئي ٻيا سوال ڏسڻ لا سنڌي سماج ايڪتا چينل کي لائيڪ، شيئر ۽ سبسڪرائيب ڪجو. مٺي ٻولي پنهنجي ساري جڳ ۾ ويا گڏجي سنڌي جتي گڏجي سنڌي جتي مان ته سڪ سان ملا ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان. ڀلي دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجان آهيان سنڌي اهو مان فخر سان چوان آهيان سنڌي اهو.